كانوا ناقشين هذا الشيء كانوا سريعا وكارزين العلاقه كتابنا ميلا مني اذا كان جاد كان نوجوان كان رومان كان يكتب خوشي من مقام سے کہ کنا علاقہ اور کنا نوجوان تھا مینل کا مخاوش ارا کسرے وہ منتخب کرے رہے انہوں نے خانے بلوچستان اور سٹی لائبریری ملیں گے دا لائبریری ننا بروکا دے دے کہ بروکا نسل کے انتہائی دا لوکارز نا نوجوان تھا دا مو کسر اینو ہر نوجوان ارا تھے نا علاقے دی مرف کوری نا علاقے چی لائبریری ملیں گے اور رمزی چی ملیں گے مچھ چی ملیں گانے کسٹما ملیں گانے اور ہم لوگ سرے ہم ہر علاقے چی بلوچستان ہر علاقے چی ہر اڑے نا ضرور مرے دا نوجوان تھا اگے مشورے سے سن کے سرے اپ لائبریری لوکارز چی سنگتا تولو کو داڑے بمو تین کے اور دا سنگتا کے مشورے لبو ہرا تے کدا نو میں مشورہ دی مرے کہ ننیس کا نو بننگ کا پیری اور نا بیٹھا اور دا لائبریری نا سنگتا نو کے ہتھے حاضر ہو ہرا دی نا ضرور مرے نو بابو لائبریری اور کتاب انشاء اللہ نو خوش کرے نو نما تھا نا پھڑے نا نا ان کس کے دین دا ایم پی ظاہر نہ ہے ایم پی دے نہ پنگے کے نن پر کے دے یا چاند ایسے دو بچے تھے مگر انتس نانا تعاون مرو انشاءاللہ او تو مرو انتس داڑی من نہیں انتس تینتی مرک نانا بیسکلی داس کی اس تاریخ دا کہ پہلا دی اس کے تو کو دی سنگت نہ دا لائبریری دے تے والنٹریلی دا دے چلے کی کچو رضا کھانا کارانا تو رہے لیکن اور نے علاوہ نہ ایگزیکٹو کمیٹی نے ممبر کسر ہوندا پادے کی دا اور کس تاریخ ہے را یا اتوار نہ دی دا اتوار نہ دی انٹرنیشنل ارا مادری زبان تے کرے دی اس کے امو نہ کرے حوالہ تے دا دن سیشن کرے پھر اور تو ایلو دا مطلب ڈیسائیڈ مس کی یار مسیدی کی دا سیشن چلے پھر تو دا ٹکری گڑا سیشن ایجوکیشن نہ والے تے دا دلی ٹریڈی سریا ہم ٹریڈی فیسٹیول نہ پن کی سر دا دی اور پہلا دی داڑے نہ مشاعرہ چلے گا مشاعرہ سگ اور ساتھ ساتھ لوکل زبان تے دارا علاقائی زبان تے اور تے کرے نہ مشاعرہ چلے گا اور مشاعرہ ہم پت کرے ساتھ ساتھ کرے یوتھ ایکٹیویزم نزی ایسے سیشنز چلے گا درو کے کیریئر کونسلنگ نزی ہے سیشنز گنا سا کوٹے را ٹی نہ اسی اسسٹنٹ کمشنر سریا یاسر دشتی صاحب داڑے نہ تو موجود ہو سکے اور اینو کرے نہ ایم پی احمد نواز بلوچ صاحب داڑے بس اور وہ ننتک نن کو انوائٹ کرے سو لیکن نو بوئٹا ٹی اللہ وہ کہ پیشہ نہ سک دو اینو داڑے بس اور نم دینٹ خنا رہے تقریباً ارا گھنٹے دو نیم گھنٹے احمد نواز بلوچ صاحب نن کو داڑے سا اور نن سیشن کمنٹس وغیرہ تم جس تو یہ دا پاؤ کہ داوڑ والا ایکٹیویٹیز اگر داوڑ لٹری فیسٹیول حالانکہ ایجوکیشن تو ریلیٹڈ ننا ایریا سریا بٹ مر چاہے کوئٹہ ننا جگہ ننا ایجوکیشن نہ خود خبر خیال ارا کہ نیگیٹو ارا کہ منفی ایکٹیویٹیز تو وہ منفی ایکٹیویٹیز کہہ مور مرے اور داڑے کہہ بس بلو فائدہ رسیں گے تو یہ پاؤ کہ دا وڑو فیسٹیول مرسا کے اور ننا داڑے یوتھ کہہ ننا کہہ نوجوان کو سیدھا کے داڑے مرے اور وہ گڑا نہ گڑاس کہہ ایجوکیشن کی طرف گڑا نہ گڑاس خواننگ کی اور باقی گڑا تو موٹیویٹ کرے ہوتا ہے